ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي راڻيپور مان خبر ڏيندا هلون ته راڻيپور ۾ جشن آمد رسول 12 ربيع اول جي موقعي تي عيد ميلاد النبي جي سلسلي ۾ جيلاني هائوس کان پير آف راڻيپور پير سيد آصف علي شاهه جيلاني، سيد عامر شاهه جيلاني جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي. ريلي مختلف رستن کان ٿيندي باب دستگير گيٽ وٽ پهتي. جشن آمد رسول جي ريلي ۾ هزارين عاشقان رسول جي ريلي ۾ شرڪت ڪئي. ريلي تي گلن جون ورکائون ڪيون ويون. رسول جي آمد مرحبا، سهڻي حبيب جي آمد مرحبا جي نعرا لڳايا ويا. ريلي جي آجيان ڪئي وئي. انهي موقعي تي پير آف راڻيپور پير سيد آصف علي شاهه جيلاني ۽ ٻين اڳواڻ خطاب ڪندي چيو ته رسول جي آمد عالم اسلام لاء راهه مشعل آهي، اسان کي قرآن ڪريم مان سبق حاصل ڪرڻ گهرجي، ٻين تعليمن سان گڏ اسان کي ديني تعليم لازمي حاصل ڪرڻ گهرجي، ديني تعليم سان اسان کي اسلام جي خبر پوي ٿي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.